लाइक करो, सब्सक्राइब करो और बेल आइकन को क्लिक करो नई वीडियो के लिए। شاهه چوڻا ته مون سان ڪو پهلوان مقابلو ڪري آئون مقابلي لاء تيار آهيان ۽ اڄ ملا کڙوا سائين سائين اسماعيل شيدي، احسان علي خان لسڪاڻي صاحب کي، حاڪم خان هادي عرس چانگ ۽ غلام محمد الال رند کي اهي اجرڪون آهن. اهو پهلوان. لسڪاڻي کي، حاڪم خان حاجي عرس چانگ کي، غلام محمد. دادا تون هن پهلوان کي ايترو سندرو پئي سکي ڇا تنهنجي ذاتي دشمني آهي هن سان ڇا جي ڪري؟ ذاتي دشمني ڪونهي پر پهلواني آهي هتي ڌڪ به ايندا ۽ اهي اجرڪون آهن. مون کي به ڌڪ ايندا هن کي به مهمانن ڌڪ کي. ايندا. دادا اهو تنهنجو طريقو اهو تنهنجو طريقو صحيح ڪونهي جيڪو. ڀلو آ ڀلو طريقو. ڪري کان پوء ڌڪ ڪونهي تيار آهن تياري ڪريو انعام ڏيو پهلوان گل بهار کي. بس ڪڙو آهي ئي ڪونه ڀاء. اهو ته غلط آ. مير حسن تيار ڪري مير حسن. دوستو هو مل گڏ ٿي ويو هي دوباره مل جتي هي. پهلوان مڱريو ۽ پهلوان غفور چانڊيو. پهلوان غفور چانڊيو ۽ پهلوان جان مل مڱريو، پهلوان جان مل مڱريو ۽ پهلوان غفور چانڊيو، پهلوان غفور ۽ پهلوان جان مل مڱريو. ها دا ها، تنهنجي مرضي آ، تنهنجي مرضي، تنهنجي مرضي. ٻيو پهلوان جان مل مڃرو. سائين صادق علي شاهه ۽ پهلوان گجر تيار ڪري سائين شوڪت شاهه ڪوڏي ملاح. پهلوان گجر ۽ پهلوان پهلوان گجر ۽ پهلوان سائين صادق علي شاهه سائين دانش شاهه فرزند آ ۽ ڀلو پهلوان آ سائين صادق علي شاهه ۽ پهلوان گجر پهلوان گجر ۽ پهلوان سائين صادق علي شاهه پهلوان گجر ۽ پهلوان سائين صادق علي شاهه پهلوان گجر. ادا. قبلا سائين سيد سائين جانب علي شاهه اسان جو اڳواڻ آ ڪپتان آ اهو اسان سان گڏ آ پهلوان جو مقابلو جاري آ منهنجو استاد لونگ ملاح ملي پيو آيل مهمانن کان پهلوان کي انعام ڏيو ملهن جو قدر ڪيو پهلوان سائين صادق علي شاهه پهلوان چڪور ڀنڀرو چڪور گجر عرف گجر واه آ گجر آ سائين سيد ۽ پهلوان گجر مقابلو جاري آ. انعام ۾ مڱري کي ڪتر کي بال ملي انعام ۾ پهلوان کي بادل مري جو انعام ڏي پهلوان سيد ۽ پهلوان گجر ڀلي جوڙي مقابلو جاري آ پهلوان گجر ۽ پهلوان واه جو مقابلو آ. واه واه سيد واه لڳي تاڙي لڳي تاڙي. پهلوان جو مقابلو جاري آ پهلوان مير حسن ٻنڌرو علي دوست شر. هيڏا پهلوان ڪبوتر ۽ مڪراني پهلوان جو مقابلو جاري آ واه واه. ۽ سائين ۽ سائين شوڪت شاهه اڄ اسان جا وڏا رئيس احسان علي خان جسڪاڻي ۽ سائين ديدار شاهه لاڙڪاڻو. پهلوان ڪوڏو ۽ پهلوان سائين شوڪت شاهه سيد ديدار شاهه لاڙڪاڻو ٻيو پهلوان سائين 500 روپيا ۽ تمام مهربانيون ۽ پهلوان حنيف خاصخيلي ۽ پهلوان طالب طالب ڀنڀرو ۽ پهلوان مير حسن ۽ پهلوان علي دوست. ۽ پوء دعا منهنجو ڀاء رئيس اڪبر خان ڪٽور، پهلوان طالب ۽ پهلوان حنيف خاصخيلي. قابل هي منهنجو ڀاء ارشاد جون مهربانيون. حاجي الله وٺايو خان ڪٽوڙ، حاجي بنگل خان ڪٽوڙ، حاجي الله بخش خان ڪٽوڙ، حاجي اڪبر خان ڪٽوڙ ۽ هينئر انعام موڪليو آهي منهنجي ڀاء ارشاد علي ڪٽوڙ پهلوان. اهو پهلوان حنيف ديوا جو مايو پهلوان. عالم بمري جي مهمانن سڀن جون مهربانيون ۽ اهڙا بالم ڀيل عبدالقادر چانڊيو يا ٻي جوڙي ڀلي جوڙي انشاء الله ڀلا جوڙي انهن تي دل به ٿي ويندو. پهلوان مير حسن ٻنڀرو، علي دوست شر، انعام ڏيو سائين صادق علي شاهه کي، قدر ڪيو پهلوانن جو، پهلوان مير حسن ٻنڀرو ۽ پهلوان علي دوست شر. رئيس حاجي خان مري صاحب جنهن جي طرفان اجر ڪيو انهن جون مهربانيون جن پير بي خان ملوکاڻي تي هلي اڄ مونکي اجر کي پارو آ مان ان جو تمام ٿورائتو آ. پهلوان مير حسن ٻنڀرو ۽ پهلوان علي دوست شر، پهلوان علي دوست. سنجا ڪاظمي جي اسان جي اڳواڻ اسان جي ڪپتان سائين جانب شاهه ڏي انعام موڪليو آهي 200 ۽ 100 منهنجي شاگرد غلام قادر لاء سائين گل حسن شاهه ڪاظمي سائين حبدار علي شاهه پهتو آهي ٽنڊو آدم جا آيل سيد سائين حبدار علي شاهه کي ڀليڪار سائين ديدار علي شاهه لاڙڪاڻو ۽ هن پهلوان ٻالم ڀيل ۽ پهلوان عبدالقادر چانڊيو، مير حسن ڀنگرو ۽ پهلوان علي دوست شر، پهلوان علي دوست شر ۽ پهلوان مير حسن ڀنگرو، پهلوان مير حسن ڀنگرو ۽ پهلوان علي دوست شر، پهلوان مير حسن ۽ پهلوان علي دوست. شر ۽ ٻٻر مقابلو جاري آ، ٻئي ٽاپ کان ٽاپ آ. شر ۽ ٻٻر جوڙ پهريون قابو ڪيو ٻٻري، ٻٻر قابو ڪيو ڇڏائي پيو شر، شر ٻٻر ڀلي جوڙي وا وا شر بنا دنگل وا ٻٻر بنا بري بنا ماري شر جي بري قابو ڪيو آ آ شر آ ٻٻر ڀلي جوڙي آ مقابلو هر جوڙي ڀلا شر ۽ ٻٻر ٽاپ جي جوڙي آ پهرين نمبر. پهلوان کي انعام ڏي. مير حسن امبر کي انعام ڏي جانمن کي قدر کي پهلوانن ڏي. پهلوان جو مقابلو جاري آ. ڀاء جو مقابلو آ. پهلوان شر ۽ بندڙو مقابلو جاري آ. ممتاز خاصخيلي مهربانيون جنهن منهنجي استاد کي انعام موڪليو آ 100 روپيا. ممتاز خاصخيلي ٽنڊو آدم. پهلوان بندڙو آ قابو جاچو آ. آ بندڙو بندڙو ۽ شر. ٻئي ڪاريگر، ٻئي ڀلا مل، ٻئي ٽاپ جا مل پهرين جوڙي جا بهترين پهلوان شر ۽ بمبرو، ڀلي جوڙي، مقابلي واري جوڙي، قابضا ٿيو بمبري ۾، بمبري قابو ڪيو آ، شر آ شر، وري شر ٽنگا ۾، اڳيان ٿيو آ پاسا شر، قابو ڪري شر آ، قابو ٿيو قابو، واه واه بمبرو واه، لڳي تاڙي بمبري جي. منهنجو ڀاء ارشاد علي ڪٽور اسان سان گڏ آ، جنهن جا جمعدار کي انعام، مون کي انعام ۽ منهنجي شاگرد کي انعام، غلام قادر کي، ارشاد علي ڪٽور ۽ اميرن کي به آئون اپيل ڪندس ته منهنجو شاگرد آ غلام قادر چانڊيو، ان کي انعام ڏيو. پهلوان ٻالم ۽ پهلوان عبدالقادر چانڊيو. غلام قادر هيڏانهن اچ. اهو پهلوان ٻالم، واهه اڙي ٻالم. مهربانيون سائين ابدال شاهه باڇاڻي شاهه ڳوٺ ۽ پهلوان مدد علي ٻٻر، پهلوان مدد علي ٻٻر ۽ پهلوان بادل بادل مري، پهلوان مدد علي ٻٻر ۽ پهلوان بادل مري. اهو دور پهريون مل پوئين مقابلو سخت، پهلوان بادل ۽ پهلوان مدد، پهلوان بادل ۽ پهلوان مدد، پهلوان اهو پهلوان بادل جنهن پهلوان تمام ڀلي جوڙي آ. پهلوان گلبهار ڪنڀرو ۽ پهلوان الاهي بخش مري. مري ۽ ڀنڀرو انعام جو بادل کي بزرگو پهلوان جو الاهي بخش مري ۽ پهلوان واهه جو مقابلو آ تمام ڀلي جوڙي آ انشاء الله ٻئي ڪاريگر پهلوان فيصلو ٿيندو ٻئي ڀلا پهلوان بهترين جوڙي پهلوان واهه جو مقابلو آ پهلوان گل بهار ڀنڀرو ڀنڀرو ۽ پهلوان مري. پهلوان ڀنڀرو ۽ پهلوان مري سائين سرور شاهه پهتو آ. دوستو هي دوباره عمل ٿي رهي آ. انهي کي انعام ڏيو انشاء الله سڀئي ڏيندا آپ کي ۽ ڪرڻ چرڻ ڪم آ پهلوان گل بهار ۽ پهلوان الاهي بخش مري. اهو پهلوان واه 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 گل بهار واه. ڪو پهلوان مون سان مقابلو ڪري آئون مقابلي لاء تيار آهيان. سائين شوڪت شاهه ۽ پهلوان حنيف خاصخيلي. پهلوان حنيف اهو پهلوان حنيف جنهن واجو ماريو سائين کي. پهلوان جان محمد مڱريو ۽ پهلوان اياز اياز چانڊيو، پهلوان گلبار گلبار ڀنگڙو ۽ گلو مار مقابلو ڪندا ۽ پکاري کي به انعام ڏيو، پکاري پنهنجو انعام حاصل ڪري. پهلوان مڱريو ۽ پهلوان چانڊيو، پهلوان مڱريو ۽ پهلوان چانڊيو. پهلوان جان محمد مڱريو ۽ پهلوان اياز چانڊيو، پهلوان جان محمد مڱريو ۽ پهلوان اياز چانڊيو. اهو مڱريو، اهو پهلوان مڱريو. ويلا بجا چانڊيو يا اهو پهلوان جان محمد مڱريو جي واڳ ماريو.